عمدہ میدان دے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولا دے ظالم راغب ابن قیم ہے نام دا او پتاو جان سرار بانی گزار ک حضور پاک را چولی وا پٹول جادو نہ کیو لیکن پدی کی دعا چولی دی چھ سوا کی گزار ور کسر رالا او پدی تندی مبارک کی کرے ورنہ نہ وتلا دو زور غاخونم پکیو لگی دل بدل لوین بیگی بیوی ساتھ مچا خبر کرلا سید جانو جانو سردار بانی خو میدان کی ویل بیگی نارے تکبیر اللہ اکبر تکبیر اللہ اکبر اندا صاحب ملہم نشتا پٹے نشتا رشتہ میں زرو اوتھلی و تور تو داغی نہ دے کی ملہم جو رشت سروار کہنے دفم چ بابا جان استاد مبارک بدن نظار شمار ملہم نشتا پٹے نشتا خدا یہ بستا پدی ذہن کے لگاؤ ماں خدا دی تالا پدی کی شفا نصیب ہو گر گئی دا سرور کونین محمد صلی اللہ علیہ وسلم ذہن باندھ جو کی رو لگو لہ حضور پاک سر مبارک و تر دا اسلام دی دا قرآن دی چی طریبہ میں دوارو جان سردار و صحابہ کرام و زان شہیدان کو اسلام دا پارا دا اللہ دا دین دا پارا چی دے ملک دا اللہ سے اسلام اور سی دین راشی دا حضور صلی اللہ علیہ وسلم اگر نقش قدم پہ امان حسین کے مراغے صحابو کے مراغلے ہو ام دا جنگ دی او دا جنگ ادھ میدان دی چی گوری نتا دی کی حضرت حنزل ام را روان دے چی سو وقت را روانی گی غسل تا دا تیار شے دی او چی وی قتل زان تے بے کی پوزیڈا کی کڑی دی غسل کی چاواز دا رچ ردوارو جانو سردار خود کافر پا مند کی را گیر دے حنزل سیبر آگے جامی وا غسلے او اگر کی کزی پا زیبان پرے ہو دے خودتی خود شاہب را لطور را کوا وی خاون دس چل دے وی پخد قسم دے سروری کونے اند کافر میں اس کے گیر دے نوی تسکے وی زم جہاد تزما آد خدا بندہ دوا دلون بے اشپا دا کوری تیرہ کوا سار دا میدان تلاش دوا دلون بے اشپا دا کور تیرہ کوا او تسوی رحمہ با فرمائی کنا وی خوب خانتا ببی غمائی کی گی رحمانا خوف ہندا پبی غمائی کی گی رحمانا چھ پذلی دیار غم وی سب خوب تا آگ دی ما تا خوب نرازی چھ سروری تو نیند دا کافر و میز کی گیری زنی تاثر دل تک املاستن پا خدا قسم کا خوب رازی خطور را کر چھ میدان تلار شما چھو رچی ورکلا وی خوند لگ مخراوالا وا سبا شہید چھولے چھلی پی جنم چھ دا زمان خاون حضرت حنزل دے نزا خدای بند اللہ خوراک دا مخراو آلوا خیات سوئی و بی بی زمان دا ایمان دے چھ پذل کی دو محبت نزے گیا بتا تا گور ما یا بجناد محمد صلی اللہ تزان لسو ما کتا تا گور ما دا پیغمبر منکی کمی راضی او زمان دا پیغمبر حدیث سے چلا یؤمن احدکم حتى كون احب اليه من والده وولده والناس اجمعين زما ده حضور وين هذا زما ده يار وين هذا زما ده محبوب وين هذا دلالك سيد پیغمبران وغاتي وين هذا چه زبای چاره تاسو تا دمون دمور پلار نه چه گران نشم تاسو بای چاره من مسلمانان نشه چه دمور پلار نه تاسو گران نشم نو بی بی ما تا غتا نه پیغمبر دیر گران دی چه ستا مختا گورم ده پیغمبر پا کتو کی بیا کمی رازی نشم کتے عبدالرحمن فرمائی کنا وی چه میمی نخدای پتا باندی پیدا کلا کر کا ما پا گا اور اس پلا رضا کلا اس داستا خوا خوا سا کری جفا کری
اس داستا خوخا وفا کری که جفا کری ما داستا جفا قبولا پا وفا کرا دو یاران با داسی نوی چالی دلی چی با یور تا کنزل که بل دعا کا دی دوالو جهان سردار جناب رسول الله صلی اللہ علیہ وسلم چی سوہ کی طائف تلال دا تفل کو معشومانو مشران اعلانو کی چی معشومانو بچو کانی راوالے خور راوالے او دا پیغمبر عزو باللالی ونی دی دا طائف نے بار توباس پا حضور پاک بانی کانی شورو دی گزار پی شورو دے او حضور پاک دا کلی نروان دے چی سمن دلال دومرا سخت لگی چی دا بند نوین روان شوا نو پخپو کی بے کش را پار دا وینو را آگے پنو تا وین لالا ملک الجبال رال یا رسول اللہ ستا دنیا دن بدن نظار شما زندر بانی گوے کے روسا دے دا لگن دا جہتو کا چی دعاو کچھ راگن راہو آلما او پتا فل کو بانی نسکور کما لاندے ٹول چخناش لگی جازتو کا حضور پاک فرمائی چھنا سبقوں اللہم اہدی قومی فإنہم لا یعلمون یا اللہ دا زمانہ پو قوم دی خدای تو تہداتو کا دا پوئی گی نا خیر دے خدای کا دا پوئی گی نا بچو کے بیراشی کے بچینی پو نسو کے بیراشی خدا با دعا کم ذکر رحمان بابا فرمائی وی دو یاران بدا سنوی چالی دلی چی با یور تا کنزل کا بل دعا کا لی با کنزل کول زیر بے کولی پکان بے وشتل کول او سرور کونین با دعا کولا چی اللہ مہد قومی فإنہم لا یعلمون یو ذل بی عائشی رضی اللہ تعالی عنہ حضور تو فرمیل چی حضور ویش تو غزاگانو کی تاسو شرک شوی حضور پاک ویش غزاگان بنفس نفیس کری دی ویش غزاگانی پخپلا بکی موجودو یا رسول اللہ دارا وقتی چی اسلام نپارا خطا دیر تکلیفونا دیر مجاہدی کری دی خطا بانی پکم را دیر فرق فراغ لگا با دشمن دلاسا وی بی بی آورا پا خدا قسم دیو تا تلیما بدر تا تلیما خندق تا تلیما تبوک تا تلیما ویش تو غزاگانو کی مشرکت کرے وی دومر تکلیف باتا چطن دی ملاشوی سمه چی تاس دا ما شما نتنگ را غلی ما دا بتا سلا پیخور خار ناصر خان اسلامی کیسٹ ہاؤس بیرون کچہری گیٹ اشرف روڈ سرائے فقیر خان دا ناصر خان سرار ساتھ ملاوی گی چی پا ما بے گزارو که زبا کی ناسم او چی بیا پاسی دم دیا بے رابا نی گزارو که نی بی پا خدای قسم دی تیف ندیر زیاد درگری درگری را غلی ما لیکن شفم را درگریو اغم را دعا کئی اللہم اہدی قومی فإنہم لا یعلمون خدای تو تعدد که ذکر رحمان بابا فرمائی وی دو یاران با داسی نوی چا علی دلے چی با یور تکن ذل که و بل دعا کا ما و کل جان تا شاتا تا می مخلو تا و کل جان تا مخما تا دی شاکلا زرحمان چه ستاده و سن صفت خوانیم ستاده رو ید جان زما سناکا پا یو رسول الله بانده رحمان بابا فرمائی من شم نطول جهان پا ما من شو چه عبدالرحمن بابا خسره دی اے سنی کان فرس والاو اے عزت مند و مشرانو کشرانو پا دی یو پیغمبر مین شے دی یو پیغمبر اتباو کے دی اتبا دار چی دی بمانی دی صحاب کرام بمانی تب و تابعین بمانی چی پا دی پیغمبر کم قرآن نازل شے دا بمانی چی دی پیغمبر کم حدیث پی خیدی ابا منی انشاءاللہ پا دی لین کی براشی اللہ ہم پا دی لین کی راوالا حضرت انزلہ فرمائی چی بی بالکل تیار نیما توری واغشتا نیغ میدان تلار بس مینا زیادتا دا عشق زیاد دے دا دے او جنبی بی تیار نیم اگر تو را غشت دا نیغ میدان تا چو ورغی رسول اللہ صلی اللہ علیہ وسلم بنفس نفیس لگیا دے غشو لندو سر و توری سر گزارو نے کئی دیم ورغی یو سو کافر چی اوال نشان پی او ظالم راگی پدا سینہ بانی والا سردلان درا پری وقت انا للہ و انا الیہ راجعون دا وادرون بیش پناوی کور پاتشوا او دی دا رب العالمین درگاہ تروان دی اس بالتا انشاءاللہ بلا ناوی ملاوی گی دا دنیا ناوی پاتشوا انشاءاللہ تو بس بلا ناوی ملاوی گی خورا با ملاوی گی خورا نبل کی خوری با ملاوی گی چی سوکی شہید شو
خزر آلا گوری چی خاون می مرد که جمده چوه قتل شهید پروت ده یا رسول الله زما خاون بغیر غسل بگار آغلی ده زن تی کزی دکی کری وی او دا غسل تیم چراتا ستا محبت تی زور شو کزی دکی پاتی شوی دی یا رسول الله بگا جنابت کی راغلی ده نو دا مسئله دا دا چه کم وقت سره شهید شو پا جنابت کی اگر دا پارا غسل پکار ده او چه بغیر جنابتی نو شهید دا غسل شتا ده بلکه امام شافعی سے فرمائی جنازم پہ مکوے اخو شہید دے اگر خوب انشاءاللہ لذیذ سفارشو نہ کئی اگر تو پوہ دزن کدن کے حری حاضر شیوی دی بلکل جنازم پہ مکوے لیکن دن دا امام اعظم صاحب رحمت اللہ تعالی دا داوے کے مسلک دے چنا جنازہ پہ اوکے چھتا دی جنازے والا ثوابوش لکہ تاسو چھے ابل اور پدا بزرگ بان جنازہ کولا لیکن دو پدا بزرگ باندے دگا کسانو چھے پہ جنازہ کردے سمرش مولانا صاحب خسرے ہو دمرا تاسم خسری ہے دا خسر جنازے تا خلق دی او دا ناکار سی جنازے تا ناکار دی نو خدای پاکم دا نیکانو بزرگانو پا گوان کی لرا او دا دا دی علاقی او دیر لے بزرگ دیر لے دیندارا دا زود او تقوا دا دی او دا دی رما با دا دی محن دا نور دا سرا و سکچا و سکتل جناز با دا علم رنا دا تقوا رنا دا زود رنا دا غدا خاکسر رنا دا غدا عاجزے چاہر کسو مراجزیو یا اللہ چی طالب تب ہم رکھتا شو دوم راجوزی دا سو جوا دا دا حضور صلی اللہ علیہ وسلم اتباوا دا صحابہ کرام وینوا او دا دا غی علم برکاتو چی کم علم اللہ پیغمبر تور کرو اگا علم سینک پروتو اوتو العلم درجات ومن یؤت الحکمت فقد اوتے خیرا کثیرا قل حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون اوتو العلم درجات انما یخش اللہ من عباده العلماء نو محترم عزیز خبر داو چ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما چی بی ٹک دا غسل پکار رے غسل دل بالکل شتا ورش صحابو او بتیار کے حضرت حنزلہ رضی اللہ عنہ تا گے کہ دا غسل انتظام شروع کے محترم عزیزانو چ سو وقت دا غسل انتظام شروع شو اللہ جبریل تا فرمائی پا منڈا لارشا لاشا جبریلا دی دوارو جانو سردار تا فرمایا چھ دا حنزل دا پارا غسل تا سمور کوئی دا حنزل دا غسل او دا جنازی دوار دا پار دارشی معلا فرشتے دا روانی دی فرشتے با غسل ورکی فرشتے با جنازہ کی پام کے جلاس اور نوڑائی خوی اسرات و اسلام پہ سادرہ چولے چو سا تیر سے سادر اوچات کر چھوے قتل دا حنزل سے پگیرے کے تازہ تازہ و بین خطیری تازہ تازہ و بر بلکل دا غسات تو سے غسلو کرو دا دیو جن محدثین حضرات حضرت حنزلہ سیتا غسیل الملکہ فرمائی محترم عزیزہ پدی گیر کیو فید دام رووتا چی زنکدن دا بو او دا سوتا وی دا دا غسلو ببستا پا دا گیر کی پرتی و نکیر و منکر بتا لرا دی اچھ ستامخ بلکل صفی و ببپی نوی نا بڑی رگرانی نو محترم عزیزانو چی دا کم نوجوانان ما تا مخامخ ناسی یا شاتا پا خدای قسم دا تو خرم گنانگار بنش مولاما ناسی چی ایک لاک چوبیس ہزار پیغمبران ایک لاکھ چوبیس ہزار صحابہ کرام یو پیغمبر او یو صحابی گر نہ دکل کرے انہیں خرے لے تو مولانا سے چھتا پچھا خرے لے صحابوں کے چھتا گرتا خرے لے نہیں دا خرے لے پا پیغمبرانو کن نو یہ دا خدا بندگانو راشائی دا یو لکھ سلیزہ پیغمبران اتباو کے دا ایک لاکھ چوبیس ہزار صحابہ کرام اتباو کے دا دا پیغمبر سنت دا پا گیرہ پا محبان پرے دے حضور فرمائی خالف الیہود و النصارا وقت شوارب و احفل لحا دا یہود و نصارا و خلاف کے بریت کٹ کے گیرہ پرے دے محترم عزیزہ بلوارے کم سرے چی گیرہ خرائی دا یاد لرے قبر کے بٹر دا دوالو جانو سردار مخری کافر نی مجرم نی دو نصار دے کی گناہ توسنا خود دوالو جانو سردار بنا پا قبر کے مخری چه ما تقول فی اقی حاضر رجل او حضور دو توخی او تدل تو تفسر گی مخم مختی غدر مقوالی دا بڑی رگرانشی دیر رگرانشی نو می گرانوی اس پی سپن لگی دا یو لک سوی پیغمبرانو تای قضا حضور فرمائی چه چا پا داسی دا فتنی پا دور کے دا فساد پا زمانہ کے پا یو سنتو بانی عملو کو پا یو سنتو او زمان یو سنتی راتین کلو لکہ دا سنت رسول بلکہ زیم چدا واجب دی زکہ قرآن نا دا گیری ثابت شتا دا قرآن نا ثبوت شتا دا حدیث نشتا نو گیری یو لازمی سی دے مسلمان دا پارا نو محترم عزیزا دا گیری پر خودل دا مسلمان دا پر یو لویا نخدا دا دا اسلام پا شایرو کی رازی نو دا یو لک سریع پیغمبرانو طریقہ دا اللہ تعالی پتا سبا نافذ و جاری کی
محترم عزیزانو دا مستاس دا فیدی خبر اوکلا کاملم پیو کلا زان گاچا دا کونکے نو مستاس کی تاوان دی نو دا یو لکسی پیغمبرانو طریقی دی خدای پاک زما او استاس و نصیبه او گردی نو دا حنزل سی پا گیره کی تازه تازه و بین خطه وی دا دی وجه ناغه تغسیل الملیکه فرمایی دا دوارو جانو سردار پی جنازه اوکلا او گه که کفن و دفن شون دا خود پا میدان کی سر وری کونین سر دا صحابه کرام و دو یا صحابه کرام شهیدان دا خود پا میدان کی گوه که دا حور و لاندی شو دا دا دغه شهده و برکت دی چنین دنیا که اسلام دی.